على من لا نبي بعده. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا وزهر همومنا وغمومنا. خدا تجھے کسی طوفان سے آشنا کر دے، خدا تجھے کسی طوفان سے آشنا کر دے کہ تیرے بحر کی موجوں میں اضطراب نہیں، تجھے کتاب سے ممکن نہیں فروغ کہ تو کتاب خواں ہے مگر صاحب کتاب نہیں. جناب میرے محفل، نائب رئیس جمعیت اہلِ حدیث جموں کشمیر ڈاکٹر عبداللطیف الکندی صاحب، معزز علماء کرام، گرامی قدر دانشوران، سامعین و سامعات، ضلع پلوام چیت دور دراز بستی اندر یمن سبززارن درمیان کوہن بالن تارن مزباگ یوسی روح پرور محفلی نگات نور ونکن منعقد سپدان یہ کائنات مز منعقد سپدن واجن تمن عام مجلسن نش یون جدا تو منفرد مجلس یم ونکن عقل و شرب کے حوالے، کھین چین کے حوالے یا باقی اشغال ہند حوالے منعقد سپدان یت مبارک تو محتشم مجلس اندر اطراف و اکنافوں پہ فرزندانی اسلام ہز اک بڑ تعداد شامل چھے، تات زمانس تو تات دورس مز یلی ایمان یلی اسلام تو یلی دین کے حوالے اہلی ایمان نہوند تعلق و وابستی تھوڑا انحطاطک تو کمزوری ہند شکار چھو، ات وقتس اندر تی پنن مصروفیات نظر انداز کرت پنن مشاغل صرف نظر کرت پنن عیال تو تمی ذمہ داری یک طرف ترائیت یم مجلس زینت بنت حمتن گوش بنت بے شمار فرزندانی اسلام ہند شامل روزن یہ یمک اتہ ہند باس تو احساس زی اس ون تستان راگ یس ون تڑکان یت دین کے حوالے قرآن کے حوالے
تو اسلام کے حوالے دگ چھ عام دگ چھ یم انسانس پریشان چھ کران عام دائیں تو عام دگ چھ یم انسانس بے قرار چھ کران مگر یوس یہ دینچ ایمانچ تو اسلامچ دگ چھ یہ غنیمت دگ یہ پوشن یت امتس تو یہ دگ چھ توشے آخرت تو یہ دگ چھ زانہ راہ سانہ خاطر عزیزانی گرامی قدر یمی ادار کی سالانہ علمی تقریب مز شامل گسن خطر اس از آمد چی یمی ادار چی ات پشت زمین اس پیٹ سرچشم حیات یم چی یمی اسلامی معاشرک شہرک یم چھ اسلامک پناہ گاہ اتھ چھ اسلام پناہ لبان تو یم چھ دینچ فضیلت قلت اگر بچش اگر تُہ بنظر غور وچھو اچھ وٹو امہ پت کرو تفکر اگر یم ادارہ آسن نہ اگر یمن ادارن ہند وجود زمینس پٹ آسن بے شک ہکو اس ترقی مادی تو مالی ترقی ہندس آسمانس پٹ آسن مگر اگر یم ادارہ یت پشت زمینس پٹ آسن نہ تیل چھ کہن شک ز اسلامک وجود روزنے دلی تا سرزمین پیٹ یا سرزمین پیٹ اسلام اس فروغ دنوال تا رٹن ہوئے لیاسن نکے اللہ میں اقبال چھوڑا رحمہ اللہ یلسو اندلس گو یلسو اندلس گو اندلس اس مسجد اخ تاریخی مسجد مسجد قرطبہ امیش تاریخ چھ تیز پر رونق شاندار علامہ اقبال چھ اخ بدلی ونا دبان چھ مسجد قرطباس کو تیرا وجود بھی ہے مرد خدا کی دلیل وہ بھی جلیل و جمیل تو بھی جلیل و جمیل مسجد قرطبا یوس ایک وقت ایک دنیا ایمانی اخلاقی دینی رہنمائی کرانا اس یعنی اقبال طور گو اتھو درواز بند سمجھنے کی بات یعنی انحطاط چھو قومت یعنی اسلام چھو نظر انداز کرن یعنی یم ادارے تمن ادارے نے ضرورت چھن یم محسوس کرن پس چھو سوال اتھے کی نیوان یہای مسجد قرطبہ یزمز علم تعلمک ایک وقت دور دور اوس اتس آئیم دو اتس میں درواز مصرہ بنو والکا اٹی شد وحیر پر کسی مشکل کسی بہت مشکل ہوتا ہے یہاں بھی باتیں ہو رہی ہیں ذرا یہ بند کو ٹھکارو نہیں آسے
mal çumanan tat udulusuz mal yat atın şatan veriyen Müslüman hukumran ruhut yüz Müslümanın atın şatan veriyen zehrini giyir ruhut tat udulusuz mal ağzını ve emi doğa Majid-i Kurtubas bank parını hatır bank di müyesser ki. Rone ka makam. Bank di olsun müyesser ki. Allama İkbal'in sari zindagi içe takribun landırası bu güzüreye mutsi. Magar yitta gözsüz. Kana bu Majid-i Kurtubas mızdı parın bank. Magar patiyeli doğru al. Bari sagir sab continent Hindustan to Pakistan osnu ni partition osnu taksim osnu ko gut ki wudun zar zar roya am pat worun bari sagir ki lokar to pak jo main dekh kar aaya hu wo tumne nahi dekha Ötün şatan var ya hakkar Müslümanı Udursuz var hukumat. Fakat azına çıktı İslam'ın nav, azına sırf Allah'ın hükmet rahat. Fakat hiç o tarih niş. Dibon Yusuf'u rozi bada, altı rozi siyah. Tatsı olsun acayi, dibon kor imo idara niş eraz. Dibon da kaçı zorur için o çizim. Malışa bana mı? Mol bir kat gidiş. Hepsini kat çıkarım. Zaman çok cedid. Zaman çok terakki hud. Vacbi Kur'an-ı Nazir'e para kayfi çok. Tu dobrak böyle duvara az. Ya sarzemini bana için atın şatını veriyen hükümet kar. Ta sarzemini mal şuna az. Mazid-i kurtu basmaz. Bağın dini hatırı. Bağın dini muyasır ki. Taçı sırf Allah'ın rüyü kırat. Hindistan kim tu Pakistan kim Müslüman ol? Taçta geçip ki. Tumhara anjam bhi yehi hoga. Agar yaman vakif zacan pet paran valen. Vakif zacan pet im gardan karan valen. Vakif zacan pet panas guru guru karit im Kur'an ki ayat. Panyan sinan mazvat naman valen darveshan. Allama İkbal çiğman nikan vanan darveş. İmna tu yazid kadın çiğman. Agar iman darveşin kadır karun ne? Beşak tu yani ki uyri saas beni gajit lal kıl di vuchit. Tu yani ki saas beni gajit taj mahal di vuchit. Tu yani ki saas beni gajit kutub minar di vuchit. Agar saas beni pat tu islam barisse giriş mutlil vuchit ne? Akat nokta yiman darveshan kadr karun agar to yiman idara nis ahmiyat samjhu nike agar yes afrodiyat ta hi fikr tarun nike natije ne ari sahi hitat yi ta hi akhlaqi hitat imani hitat ruhani hitat zawal sahi İntihai gher mahsus tereyi kısmet. Tu tuz hal aşiyi, tuz haysiyet aşiyi, tum nasiyan mansiyah hokar rahe jaoge. Tumhari daasta takbir hogi daasta ulume. Az şahis davlat diçhe, bos diçhu, rabay diçhe, gher diçhe, Az yüz dünyası mıdır? Sari kodu bu fasad şu. İman lakçın sunumuna ziyade katsam izce o. Yüz kainatı mıdır? Sari kodu bu fasad şu. Zahran fasadi fil barri vel bahar. İhlaku, imanu, ruhaniyatu, katıl şu, garat gari şu. Dost çiz, tabağ çiz,
جبر چھو استبداد چھو قہر و ستم چھو انسانیت چھ باب جولات سچی دنیا سن تو یوسی انحطاط اس وچھان چھ فساد اس وچھان چھ کائنات اس مز اخ چھو نو وجا سن افر یوس نون چھو یا نقش اخ چھو نو وجا بوچھو ہوت اخ چھو نو وجا نوجوانسز بے روزگاری اچھا وجہ قومن تو معاشن ہز اقتصادی لاچاری تو پسماندگی اچھا بوڑ وجہ چھو اچھا سو شخص بوڑ وجہ سو یت دین سید واپس تاج تا دین سید یس شخص یڈ بریت چھ یس شخص یڈ بریت چھ تمشے یڈ یوتامس بریت تمشول دلوین سیر گومت کی تمشن اچھونی تسلی تو تشفی لبان کے نتیجہ چھو زی چھو ات کوس چھ دوری مز جانور است پات دیوا پوس چھ دوری مز شو رشوت رٹان شو رشوت دیما چھو سور کران چھو اپس بنان چھو ملاوٹ کران یہ چھو حاکمس تو افسرس چندس تراوان یہ چھو دولت کس بنیادس پر پنس غریب ہمسائس تھانن تو کچیرین اس شکار کرا یہ چھو گاس چرائی قبض کرا یہ چھو کھرسس قبض کرا یہ چھو شاملاتس قبض کرا یہ چھو مز باگنان گاڑ تھوا سڑکی یہ چھو مز باگنان گاڑ تھوا ہمسائس دروازس پر یہ چھو گرورک شکار یہ چھو تکبرک شکار شو اجبوک شکار شو دبان بابر بیش کوش عالم دوباره نیز پوش گچه آسو رسول گچه آسو دولت گچه آسی تو امس شو بیاخ اگر لهم یه سمیزه واره دنیا سمون چه ایچی بنا اک درم چه وی آی پی بیاخ درم چه وی وی IP. Very important personality. Very, very important personality. Akshar yani vichanchi? Akshar. Allah maşallah. Yaman yaman ne yamacu? Yeniz kadar aşı kan da sayı. Bayu şunu pırsani ka. İmam çöyeni VIP. Hafza sen kadri. VIP çüsü, yus sıbas vajit, yat bıçız zıran. Yus nanda vuhut işu, kot işe zıgamcı bıçız, magar bleyer şu çalan. Hoş sıv, hoş sıv. Şu bayıl maydı sırmız diman, trama zengi bat sang, trama dakar. Patkara ilimi bahas. Gehin nasay bunu modven çoğun takı yedin ki. Yirmi nav karak sversi. Yem çoğsa apustu vuhut. Çoğur tıkır mısın? Sen trakas tıkın ha? Yıkat burayı da benim için şöyledir. Tıkılar sana çubaycayı hayat sövdası. Samay düşemsi sadan. Samay düşemsi sizin divan. Samay düşemsi mekar divan. Kâcı emisyus tasavvur şu ha? Ye bu cek kaynarsın. Emisyus tasavvur şu. Emiş çöyünü, emsiz zindagi agar vahiy Rabbini ki roşimiz aysi ya. Emiş çöyüm da şavur. Ham, ham, aham. Ham, aham. Bursuz aham. İşayi emsiz delil sehikin galat. Zanı doğru olsun emiz gasun ki. Agar ye subhanız nedir vajit, mahalkısı makbarış pad gaysi ya. Adli hen nazar, یمن مقبر نماز یمن یہ کاٹ کاٹ کچھ وقت بکچو یمن یہ سوائے آمز چھے یمن اس راتک سکندر یمن اس راتک شداد یم تیر اس پنے دولت کی اعتبار پنے وقت بنا ہم کتنے اہم ہیں مگر یم بینے لکمہ زمین ہم شو تصور ہی بینے بنا اس دوما بکیہ زمال ہوندی بھی جو اسی لکمہ پرشنس یہ راجہ گل چھو Hüzmeti o senin nabili kasıyla ağacı al şu.
Hüdü bücü o sünne hak. Dömer gel acı az şu. Hemiz canı kabır izi. Yer su acar iman şu. Su şu iman bemali var eti. Şu bemali var eti iman. Bu niye de doğru? Yüzler eşit tasavvur şu. Ampacız muaddi neçimiz divan şu. Ampacız karanız kaç ampacız. Biz karan. Moj dev diman diman. Moj patrana rana. Ak tasavvur yüzü hiç bacınız bacısını zeynes mi travan ki? Gar mahsus dedi kısmı. Anca orkasın zeynli. He? He? Anca orkasın zeynli. Magar işin tasavvuru var dedi ki anı sonra git geçiz yani git geçiz yani halaluk da halaluk da haramuk tasavvuru için agar ne çoğu karısan halal ziyan ucu koşuş gayri morcu sonra ne koş sen de buldu sen de buldu bu sıdık akun ne çoğu kodu bu oldu hem şu çarız kum bu da hem şu dava asam bu üç parayı hat kuş Zaman yok İslam'ı kutlaktan. Gerçekten zey mübarek. Mongol bana edin. Gerçekten zey mübarek. Karız şu. Ya hadıstan yani ak mazak. Ak mazayı ya katakçı. Makar şey zamanıstanız. Yani şahsı sanki spor vaaz etse. Demasa da cüven zindagi içe. Bu kızdan dua. Bu çocuğu cehennemdeki hesabımız, kitabımız bu şeye bilgi atıyor. Çocuğu kabiri mazı kaçıyor. Eğer amal düz aslında cennetiz kaçak, çiğir dıbısına. Dıbısı, eğer aslında ne dili kaçak, cehennemiz. Huvatı zor cevabımız bu, dıbıs, eğer çağır pese ka fayda olur. Düşün sımda. Dıbıs, eğer çağır pese ka fayda olur, kaha? Kahan! Cehennem mi? Eğer ki zehri böyle karşı basan yaraysınız. Bakın amının vücudu imsan iş. Yat kargayı hayatınızda iş bakan ki bilgül çıkıyor sürekli. Cehenneme cahen mi? Mager haram kamana ne hiç olur. Çağır pese kafaydı. Dünyas mevcudun gibi sadece hakikaten inkar yuva kardı, sadece hakikaten. Akşe hakikaten şu iman, akşe hakikaten şu iman, yorzun markası mazı. Suçu iyi, biz sadece kod bol hakikaten takat. Takat, zor. Mavaddat, mar gayi. Muhabbat, mar gayi. Şerafat, mar gayi. Amanat, mar gayi. Diyanet, mar gayi. وفا مر گیا خلوص انتقال کر گیا ایک صحیح حقیقت شو انکار طاقت یہ حکومت کاش یہ دولت کاش یہ باغ کاش یہ گاڑی ہوندا کاش یا یہ بنگل کاش ایک وقت انکار یہ صورت حال یہ صورت حال یہ Delçi bas, yaman seyren de kaynen, abi devarın ındır kayni, yaman bakı bir zaçan de tatın zaçan pırt, behen de paran var, yamanı yasın çi aş kanan insan. Koyi hai, jo yus andhere me, khuda ki baat kare. Koyi hai, jo yus andhere me, Muhammed Arabi ki baat kare. Koyi hai, جو اخلاق اور روحانی اقدار کی بات کرے گا یاد رکھو اگر یہ ادارے نہ رہے اور یہ درویش نہ رہے تمہاری داستان تک بھی نہ ہوگی داستان میں اس بڑ سال نمائی بڑ سال دو سال اللہ تعالیٰ بچائے یہ ادارے بند ہو جائے ہمیں جنازہ پڑھنے والا بھی نصیب نہیں ہوگی Baban yaman pannin azizan, yaman pannin lakti cigran,
یمن پنن نور نظر تہ یمن پنن اچن ہندن گاش یمن ونو یمن کار گئی حیات سوز میں گچھو اگر کا پیش امس مکر دولت مندس بوٹ کین کا پیش حقیر تم شو یو ہت پیش حقیر مول بیس پیش یہ چھ جوان وانس 50 ساس راتس 50 ساس شیخ ساس 70 ساس مگر امام اس پہ وہاں درخواست اس پر درخواست دین ہے میرے ساتھ چھن 70 ساس پر برابری تم چھن بلائی انہوں پتہ شو امام چھ پیشوا چھ لیڈر چھ قائد یہ چھ جوان وانس شیخ ساس 70 ساس لچ راتس مگر قرآن پرن ویل شو ون تنخواہ کا چھ دینس پچھ کی پن عزیزن ون بہ تہ کار گئی حیات مز گھن سانو عزیزو مگر ڈپینڈنٹ روزو ڈپینڈنٹ روزو نا مشتہ متوجہ یہ نو پتر یہ نو مام یہ نو ماسو یہ نو پپھو یمن پر کرزو نا انحصار کسب کرزو ہنر کرزو ملازمت کرزو تجارت کرزو عزت نفسس پنس کرزو رچ عزت نفسس کرزو رچ بے شک تھی ہکو تھد عالم تھی ہکو وقت پگہ امام غزالی ثت مگر عزت نفسس رچ کر تھی اس لکم تھی کھیو تہذی کتہ آسان یس لکم تھی کھیو سہ گھ حلال آس حلال تہس قرآن پرنس آسان تہذی تر کتہ آسان یت نا فساد آن بلاغت آگر تر آلالیت قوت طاقت آتا عبداللہ ابن مبارک کران بیان رحم اللہ دپان اگر مے حرام اخ پوسا اخ دینار حرام اگر ات حرام کس دینارس بدل با اخ ساس دینار اگر بہ حرام کس ات دینارس بدل اخ ساس دینار محترم صدری جمعیت اولو تشریف بچہ سری خار مقدم کران یہ تشریف آوری اگر ات حرام کس دینارس مقابل با اخ ساس دینار حلال خارات کر تو اچھا توجہ میں کن حرام کس اگس دینار اس بدل اگر با اخ ساس دینار حلال نیاز کر خرچ کر صدق کر تم پت گچن ہم حلال حرام کی اک دینار شدت تو سنگینی ختم کی اس لیے میانو عزیزو ام چیز تھجو خاص خیال قسم ہنر کا باعزت پیش اختیار کرو تو باعزت طریقہ پر مسلمان تو محرابس تو ممبرس پہ یوں ڈپینڈنٹ نہیں روز انحصار نے بس متوجہ پہ کرو کہ وقت کی عظیم شخصیت آسا ایک دو ایک سی مسجد مز سبق آموز بات اکسی مسجد مز دیگر پر دیگر نماز روز پنس اندس یہ بزرگ مز وون ایک امس دمس بزرگ دس مے دس اجازت دس کت گھن دس بہ کر تجارت بہ کر تجارت دس کورم خدائس حوال اخ بہترین وت کر اختیار پیغمبرن ہز صدیقین ہز صالحین ہز تجارت وت کر اختیار بہترین وت کر درو یہ ووت ون اکس جنگلس مز ات جنگلس مز ووت امس شام ات جنگلس مز اخ عمارت اخ یہ زن کنکریٹ عمارت یہ بنگل یہ رہائش گاہ مگر کرتا ات بسن ول کرتا تو اس یہ عمارت ام سات وت امک کھن رات باقی کستان شاہ کستان رئیس کستان پیر کستان ڈار کستان سید چھوانی اوزن بسا یہ سن دب دب اوز
بیوٹ ات عمارت اس برونٹ کین ات پٹ وچن اک سر وچن بیت ات عمارت اس پٹ امس باشو بیو سی سر چھ دی سر ہن پچ چھ یہ چھ گاش نش محروم چھ اون چھ لو گتی نشمس وچنک طاقت نشمس پکنک طاقت یورک سوچ نے زی امس کس آشی آتی جنگل سندر امس کس آشی آتی واناک سندر بیابان است سارا سندر گزانا تا یہ گیت کے چوئی جانور بچان کیا کال گاو بیاک اک جانور آو امس دو جنس یہ تو لکٹوئی امس چو دو جمس کیا تھا یہ تو ام پتھر آت کرن حس دو جس ایم پت چو ہو یود نحیت کمزور ایم مصرو ایمس پند دو جس ایج اوز ایم پت چو اکت دان ہن تلان چو ایمس تراوان تو ہر چھوان یہ گو حران دس مولا سے کیا کیا چھو تگان کت کر چو کیا سہر آسمت ایمس انیس تی ایمس زریس جانور اس روز یک بد بس کران پکو چو درام بیس ملک اس مدر ایک چھانڈی بدگت باب سے یہ خدا یہ سوزن آشی پنی گری سوچی پنی دیر گری سیرا آو واپس واپس آو بگا چو بی دگر کو وقت دیتا ہم مسجدی ہم بزرگن مکشی بی مسجدی مان یا سلام کرنی دبس کسب تارک کرنی تا آکس رات سی مان کس تجارت کرنی سے دوست میاز دل جانورا دویو سبق جانورا دویو جدو دوست کیا ونین داستا ایم پت یوسی بزرگ ہوس بزرگ کسی دانش مند تی آسن فہیم تی آسن سہین تی آسن فتیم تی آسن نکت شراز تی آسن نکت دان تی آسن دوست اچھا گو اج بنیاد اس پر ناکس واپس چواتی من گرے دوست آنس دبرز گو سبانک سو جانور یمس توت بسرائی بیا یمس توت بسرائی بیا پترائی اس اسس مز دی بیا پاتیا سپت دی بیا بکو گو الٹ دبرز سکیش بنا کن ہوئی جانور یم اک پانس چھو بیتھونی ناتواند کمزور جانور دی آج تو ایم سی دی کھانک تی چانک تی کورن بہترین بود بس دوست خدا کرنے رحم و دمائی زوم نیوس نیتو کم دو بوزن میں نے عزیز ہو میں نے لکھتی جگر ہو یو ہی جان رہی اس پر تو اندگا چھ پچھو پیچھو ماتو بولن پیچھو دنو بولا پیچھو ماتو ان حصہری خود ان حصہری پان زیانن پان کماؤن مطمئن اس پیٹھن مشید انہیں صدرس پیٹھن انہیں سار کرن کے سن تحریک چھئی زیادہ ترہی ہوئے امام کنیم ان مسجد و منزل کیوں ہوئی سی بوشان ایم سوئے کجر ہو گیسا کجر ہو ساری زندگی جزا سویت سوری پان کرن ایت قربان دانہ دیر سو نیرس سیلی بیت مچاس نکات تنگا کاری کہ چو علمی آسانی مناشو میں چو بنیا دیتا ہو رہی ہوں زیم ادار چھنا یم چھنا ادار مدرس ساٹھ حال چھنی یم یہ شو آدم گری ہوت کار کھانا آدم گری ہوت انسان سازی ہوت کار کھانا اس طرح تمن فکر یمن یہ تربیت یمن کرنی چاہتا لیساس بی آہستا لیساس بی آہستا نازک ہے بہت کام مشہور تھا ایمن کی ہاں تو کون منا کر لے ساز بھی آہستہ نازک ہے بہت کام اچھے شیش گری ہز کام جسانے نے ادار چلا بن ہوئے پاتی دی کسان چھ ماہ رمضان اس بس مسجد ہن ایم ادار ناجم یا ایم استاد دور شاسا حاج صاحب بیدمانس پیٹ امس پیوان نظر نیچو اس منا اویا یہ براز در
یم آیا از پنون مال احتران پن کریم احتران آتیا بنام دیار نچون تا کی کمیس نچون تا دبور نچس خبر یم از ماشپ آگر لگان نتیتن آیا بابش ایشی ایشی یه دیت وان واتی برود کن کریم سلام کسی چه بروزان بازار سپرن جای پر کم اشتر ویشی کی کاشت چه زین کم است زین امیش چه زین کم است امیش کیا سر گوهر است کاشت چه زین کم است امیش پریم دوی کنی کنی دوی ریم ارسی کیسا سکر دبی کم است پاروس دبی کم است پاروس زمین دارس میں جو فصل کی توس لگس بھائی بھی دی اللہ ماشاءاللہ دبی اس دن فصل کی توس یہ ہو تو فصل اس پر اس تیر کیا ہو سی ہم دلیل یہ ہو اس کیا دلیل ام پس کچھو امس باڈی لنگویج امس اس باڈی لنگویج پر فصل یک خدا فصل یک خدا یعنی اس جو فصل دیت کے نمانا زن جو فصل کو مینے زیرو زن جو فصل کو مینے امشن پتہ ہی زیر سر سے پننے نعمتن چھو خدا کرا ناو فضل وابتہو من فضل اللہ اتا سوڑی میون فضل اچھو دمان نا من جانی سکلا کو بھول کے نا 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 اچھو سبو ہج اچھو سبو مطوین میں چھے پانی نی سکلا میں چھو یاد پانون مائنے گرمانی کی فضل خدا چیز تر ایسی مائنے اللہ تعالیٰ کرنے رحم تو ایت میتی یمن عزیزن من با پات چھ اخ مقام اس پر یگو اخ پہلو حلال کھنو اسیت کا بیت تام ات مرہ ات معاملس مل چھ پات بیاک اخ پہلو یوان یلی پتی سریر آرائی مسجد شو منا ممبر است محراب است چھ کھسان تو پات چھ اشت پنن کیٹیگری الگ اشت چھ آواز بول الگ آواز بول الگ نا آواز بول چھ یتی جانی یتی جانی مگو ہمیں چھ حل کر یاشتر خبر بودا علم بول کئی مائنس مولانا حلی علی اور آو رہی مولا مش پر مجھے کہتا ہے اگر سلامت آجی بات مانک تمہیں دوما سے ہرسے کشیر گو تاکہ لوکر ہم دین کے حوالے مانسے پانین تاثرات اب آن دیمون تیمن جواب اسمان دبنک انہیں زوکہ عبادت بھی ہے انہیں زوکہ عبادت بھی ہے اور گانے کی عادت بھی یا اس کو تم ڈاکٹر صاحب اور ساتھ صاحب گرس چاہتے ہیں انہیں زوکہ عبادت بھی ہے اور گانے کی عادت بھی نکلتی ہیں دعائیں ان کے منہ سے ٹھمریاں بن کر ٹھمریاں بن کر اسکر یاری کسی ٹکٹ کو دعا گرو شیوے وانو یلی ہم سریر آرائی ہوئی ہوتا ہے نا دعا اس میں خوشو آئیسی خوشو آئیسی نا لائی من لائی ہندو دعا اس میں سکے جائیسی خوشو آئیسی میں آئیسی خدا میں آئیسی رب میں آئیسی رچ نوائی بس اک موتس بس اک اس پریشا میں سوچو نا رزق میں سوچو اولاد بیکار کنو میں سوچو اولاد بیکار کس دعا بول یہ کیا ہوتا ہے کیا ہو گیا اچھ خوش کس نہیں پاتا یلی توی سریر آرائی مسئلہ تو محراب گچھو اللہ تعالیٰ بچے نو یتن تکبر و شکار گچھو یتن گجوب گچھو یتن گرور گچھو فتادہ از مقام فتح صدبار توی ایسی کن مقام سوائد میں دوئی حجری دیو رب واپس دیو رب پتھر اگر تکبر تاگر گرور کو تو چھو تمس پیغمبر سی صلی اللہ تعالی علیہ وسلم امتی ایسی کربے اختام تمس پیغمبر سی امتی یہ بس دربار سے مجلس مز چھے اک مجنون دیت سا بیوان اک مجنون سار پار کرا میں سر سر پی بول دبا جو برائی میں ہر گئی برائی میں ہر گئی اس طرح تو یاد ہے دبا چھو یہ دیت سا بھائی اس مجنون یہ چھو پاگل یہ دماغی دیت سا بچیوان رسول رحمت اللہ علیہ وسلم محمد صلی اللہ علیہ وسلم یا
Yani Kur'an şu Hazreti Ashab-ı Kiram'ın vanan ki emsun naa vajav adbuti ihtiram sani hava krakra jamna karan amlan gashav lurupar payi aşav ne. Mager iş Majnun, iş Ivan Muhammad. Mohsin insan yet şu bekar gaç, bekarar gaç. Ashab-ı Rasul çi dabao emin dabao kit ke çeke alav karan. Abadu ma vajnu uske. Muhammed Arabi çi tutu vatra. Varsak Mohji, varsak Beni, varsak Kuhri mamle kya çu? Protokol çiğin, appointment çiğin. Var bana cevabı sordu, ye tut kendi bana iyi tanıtı. Deli, bakar mısın? Muhammed Resulullah şu niyaran tarzı, Medine ki bazı olmaz. Bak şu bana ki Medine ki, koç ki, Medine ki, yeni koç ki, sen gelis verin mi bir oynayın. Tan gelis verin bir ama. Tidus kalas, yitis kalas niye panin dastani dard, khatım kayın. İşte ucub, gurur, takabur emniş paçun, halal rizik kamağın, mutuvelis, sadri kemiyetes pardın inhisar karun ki, Allah Ta'ala siniz yazı, sözünes pardın, rizkes pardın inhisar karun, Allah Ta'ala uzun, sukarim tuğundu yüz, yusay ye dastar şu, dastar dün şu az sahar, dastar dün şu sahar. Mıkır dastar az kendine vura bırak. Dastar az kendine vura. Kamiyevi hasil karın şu diyut kamağın. Yut kamal çok kamyevi hindis majlis vaidit vaidit tetti thavi tetti tet mukamas kamyevi barkarat thavi Allah Taala yechno din ke nav abad duniya ke nav abad akhirat ke nav abad sama khare shikr me waliya zapas minut nim zadi ti Allah Taala kerin myon yoy itken monum titken kerin kabul atma je galat aishi me kerin afu yurut aishi tapar din amal karu tawfiq rabbana taqabbal minna innaka tasmiul alim wa tub alaina innaka tatawwabur rahim wa sallallahu taala ala khairi khalqi muhammadin wa ali wa sahbi ajmain amin ya rabbal alamin. جمال الوجود بذكر الإله.